اے اللہ دے ناں تے بابا، کوئی پنج ست گݙیاں کٹھیاں ایویں چا ݙے۔ جیا جیا، جیویں ہے ہی حرام دا مال، جو تیکوں پنج ست گݙیاں چا ݙیواں۔ وائے نامرادا، اتنی تکڑا کی وی، پنج ست گݙیاں فقیر کوں ݙیسیں تاں موت پئے ویسی آ۔ ہاں ہاں، تساں اتھے کماؤ ہا نا تاں ول تیکوں پتہ لڳے ہا۔ ڳالھ ایویں، زیادہ ٹر ٹر نہ کر، میں پچھے آفس وچ ویݨا، ݙیندا تاں ݙے، نہ تاں میں منہ کراں۔ آفس؟ پیو پنے تے پتر چھوہارے گھنے۔ اوئے نامرادا، اللہ دی قسم میں سچ ٻولیندا کھڑاں، پنج ست ملازم وی رکھے ہوئے ہن۔ جھوٹ جیڑھا ٻولے اس تے لکھ لعنت۔ آفس؟ ول توں اتھے پندا کیوں ودا ہیں؟ وائے نامرادا، ساریاں دا کم جو ایہ پنݨ والا ہے۔ ست ملازم رکھے ہوئے ہن، ست۔ او وی ݙینہہ نوں پن پن کے شام ویلے آفس وچ، میں وی پن پن کے شام ویلے آفس وچ۔ سارا حساب کتاب اتھائیں کلیئر کریندے ہیں۔ وائے تے پنݨ نالوں کوئی چنڳا کم کر گھنے آ، جیڑھے چوں تینوں منافع وی ہووے آ۔ اچھا، ہک ڳالھ تے ݙسا ہا میکوں، تیݙا اس کݨک تے چوکھا خرچہ تھیا پئے؟ ہوسی تقریباً 50 ہک ہزار۔ تساں جیں ویلے ڈھیری چیندے ہو، تہاکوں بچدا ککھ وی نہیں۔ الحمدللہ، میں 1.5 2 لکھ بچا ٻاہنداں۔ ماشاءاللہ نال اٹھ ٹریکٹر رکھے ہن، اٹھ۔ ست ملازم کوں ݙتے میں، ہک میݙے اپݨے کول ہے۔ میں آپ ایں ڳالھوں دھکے ودا کھانداں، ہک ملازم میکوں نہیں لبھیا۔ بس، اگر توں آندیں تاں چل۔ اوئے نامرادا، میکوں پنݨ تے لیندا ہے؟ نہ بابا نہ، میں نہیں پندا۔ اوئے نامرادا، اے ڳالھ ہولیں وی تاں ہو سڳدی ہے، تھپ مارݨا ضروری ہے کیویں؟ اچھا ہݨ کیا آہدا ہیں؟ سر کھاندا ہیں؟ مینوں ہݨ کم کرݨ ݙے، توں اتھوں ونڄ۔ اوئے ونڄاں کیویں؟ کجھ ݙیسیں تاں ویساں نا۔ اوئے نامرادا پنݨا، اے نپ تے اتھوں ونڄ۔ اس نوں اتھے رکھ چا، اساں اتنے سستے وی پنݨ والے نہ۔ او نہ پیا ݙے، کم کر اپݨا۔ ہاں ہاں ونڄ، میں وی کوئی نہ ݙیندا پیا۔ ایں نامراد کوں پتہ ہی کوئی نہیں جو اساں پروفیشنل پنݨ والے ہیں۔ ایویں تاں میں کہیں نہ چھوڑیساں۔ ہک ݙو گݙی نوں تاں ہتھ مار کے ویساں۔ ہک تاں اے جیڑھے پنݨ والے آ ویندن نا، کم the time ہوندا ہے، کم the time ہی بھن سٹیندن۔ اتر دے نخرے وی ݙکھیندن جو سانوں پنج چھی گݙیاں ݙے، ساݙا کوئی حرام دا مال ہے؟ نامراد ݙیہدا تاں کونی ودا۔ او نامرادا گݙیاں کوں ہتھ ماری ویندا ہے۔ او چاچا فقیر رکیا! او رکا! اوئے نامراد کوں پتہ چل ڳیا، اوئے فقیرا تھڑکݨ والی کر۔